سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار، ھي تڪرار. اڄ کان پوء شادي ۾ باقي 3 ڏينهن آهن، ان دوران ڪا به لاپرواهي نه ٿيڻ گهرجي. مان صوبيدار کي فون ڪري موسيٰ جي پويان بڇي ٿو ڇڏيانس. هڪ طرف صوبيدار موسيٰ جو سڪون برباد ڪندو ته ٻئي طرف توهان ۽ موسيٰ سوچيندو رهجي ويندو ته هن دشمني ڪئي آ ته ڪنهن سان ڪئي آ. موسيٰ ڌمڪي ته ڏني آ پر مون کي نٿو لڳي ته موسيٰ اهڙو قدم کڻندو. موسيٰ مٿان ايڏو ڀروسو نه ڪر، هو هينئر ئي موت جي منهن مان نڪري آيو آهي. صرف اسان نه، تو به موسيٰ جي مٿان گوليون هلايون آهن. هاڻ تون سوچ ته ڇا هو اسان کي يا توکي بخش ڪندو؟ ها اشو، تون صحيح ٿو چوين. هن وقت موسيٰ هوش ۾ ناهي. هن جو بندوبست ڪرڻو پوندو. ان ڪري مون سوچي ڇڏيو آهي ته موسيٰ جي سڀني دوستن کي پهريان مارائيندس ۽ پوء هٿ وجهندس موسيٰ ۾. مون لاء ڇا حڪم آهي نواب خان؟ هن کي اڌ رات جو سجاول جي ڳوٺ جي ٻاهران وٺي وڃي ۽ هن جي خون جو ڪيس سجاول ۽ موسيٰ جي مٿان هڻي ڇڏجو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.